قويتا عزيزو يبارككم جابير كأن زي دراش زي تملؤوا يكبركم باسم يسوع آمين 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 praise God كم نقبلكم تسألوا يسوع قويتاي بك أخذ ملؤوا إن كلهم النار أخما قالوا نقويتا أنتي سأنو آمين praise God حدا جزء بأمرنا بتحساسبنا بمردنا إنا نقويتا ندرته قويتا جن كل زخيل أملاخي آمين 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 praise God لما أنت يا رئيس خمسة بوكو دحن سكي ناي نسرنا بران بربلو نتمسح هذا praise God بزح زي بزعبان نسري سبكت سميعهم كتكونوا تخليهم بزح كبهالون ريهم اللهم من الوقت قال بفلي شنخ أنا خفت دست دبلني قال تمرتعت بزيرا هو خرنع بزيرا هو شنخ ننجرات كرئن نزفتن سب بطعمي دست دبلني هجي قال أنا خأزم محارلو أبي هو تي بزعبان نسري كذا النعم كله بزح استمحار كله سلازخانة قال بزح سميعهم ما كحد كونوا تخلوا جن بفليز بلا مجدي قال قويتار دي إنس كريكم تخالكوا خالز بلا تحساس بقى بخمو عينة منفس تقاني نزت مرتز الداليو سلازي برجس قويتها أمني آمين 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 قال حسكم كتوصيهم إسياس معرف 4 فقد سالسان تايبل أقباز يدخمون يحللون أبات أحد ما سنكل كليلهم يودقوا تمنك جابير زصبي وجينا حيلهم يحدث كم نسري بخنا في يديبو يقوي أي حللون يخد أي دخمون مزمر 103 حمش دخان تايبل ندليت كي بتصبق نجار زصقب إيو نسنتكون كم نسري انتي تقبر تحدث praise God هجي እግዚአብሔር ሲ አብ መጽሐፍ ቅዱስ ወይ ድማ አብ ቃል አምላኽ ንመንነቱ ንኃይሉ ንብቕዓቱ ንኽእለቱ ንባህርያቱ ንዓና ብዝርዳእና መልክዕ ክገልጸልና ክደልን ከሎ ምስ ክልተ እንስሳታት ኣናጻጺር እዩ ኣብ መጽሐፍ ቅዱስ ዝዛረብ ንዓቕሙ ንኃይሉ ንኽእለቱ ንብቕዓቱ ንዓና እግዚአብሔር ሲ بإنسان زمسلا يكونن بإنسان زقلتون يكونن نجرجن نعنا خردنا بزخل نعنا خاطونا بزخل نحنا خنحزب أمرنا خقبله بزخل ما قدي كرد أن نخدلهم كله مشكلة إنسانات الناس أتصيروا خزارة من كل طريقة خاطري نساتهم دم مسنبسان نسرن سلازيك جابير نرؤسو مسحار ما زان الناس أتصيروا أم مصحف قدس ويابق الأملاح خزارة من كل يتريني خامس جمل الناس أتصيروا ويمس نبري ويمس كال أيتريني خامس مسنبسها الناس أتصيروا خزارة من كل خاطري ويدم مس سجن ويمس أمرا ويمس كواخ ويمس كال عف كواد درن كل خاطريني خامس من تاي الناس أتصيروا خزارة بكل تريو مس نسري يسوع كريستوس قويتاي لازم زتساعات معرف 10 تشعت فقد 4 تايب لنا تأب جبت أويان زجوركو بخناف نسيري صيره نباي كم زمتأخوهم دم بعلاتكم رئهم اللهم لازم نرؤسهم مسنسر خنات أتصرهم كله إن عبد حفظي نريء زداقم معرف 3 كلتن فقد 10 حدد ما نسريج أو تخم زنفر قبل عليهم كأخم زنبي أخنافو زرقي حوسرو أب كنتي تخاء صورو يبل بزعبا يعقوب ويدما بزعبا حزب إسرائيل كزارب إن كل يسوع كريستوس قويتاي سلازك جابير نبهرياتو نمننتو نخالنتو وين عقمت راي أيكونن مسجزاء رؤسو الناس أتصيروا خزارب إن كل مسنبسان مسنسرن الناس أتصيروا تزارب نعنا بزعبانا خزارب إن كلون نبهرياتنا نتم نايب حق أمنتي نتم حق إن قويتها استقبل وين ما نأملاخ زنبرو سبات كقولت من كله لك مسنسرن مسنبسان الناس أتصيروا أنت هاي قبرمي رسيان زسوقهم زي بلهم يهدمو صادق أنجينا أنت يبلنا كم شدنا عم بس أنت يقبرو يتابعوا أملاخنا يبارك إذن ببنا سياس معرف 4 أقباز يدخمون يحللن قبلن كله بزعباتهم نجاب هرز صبيو أبز حجي نجاب هرز صبيو بز حجي زي تكنيك اللي خطريون كله أنا أمنتي مخنياتهم نايب حق أمنتي يوم نجاب هرز صبيو
امبرت صحف نأمنتي جنرالايز غير يكون اندزارب دلو نتوم نجابيهر اتوم نجابيهر زصبيو امين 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 اتوم نجابيهر زص حجي نحنا انت اينا نغبرو نقول لا اماني كم زملكت غيرنا اينا نزاربو ازيا ግን بتخكل اتوم نجابيهر زصبيو نأملاخ زصبيو بتخكل اب هيوتهم كغلص ابنابروم كغلص بقى قنعت تمليهم بقى نفسي كم درق مدر انت تغبرك الله تسمعك الله إيراب نعين مات كم تنافق نعها نفسي انت تغبر الله تنافق الله زبلو نعم نسهم سحيلهم كم نسر انت يغبر بلنا الله يحدث ስለዚህ ከምዛ አይነት አተሐሳስባን ከምዛ አይነት አማልኻኽታን ሒዞም ዝማላለሱ ግን ቶም ናይ በሐቂ አመንቲዮም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናይ በሐቂ እምነት አውሽጣኻ እንድሕር አትዩ ናይ እምነት ሰብ ክትከውን ተጀሚርካ ንእግዚአብሔር ክትጽበዮ ብግዲ አሜን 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 ማናቱ ተአሚን ካን ተወኪል ካን ዘለኻ ቢጀኩ ክብ ከብለካን ሓፍ ከብለካን ንዑ ከም ተገልግል ክገብረካ ዝኽእልን ከምዚ የለ ስለ ዝርዳእካ አሚን ካን እግዚአብሔር እንታይ ትገብር ኢኻ ስለዚ ወላ ሓፈሻዊ ንአመንቲ ዘመልክት እኳ ተዘይኮነ ነቶም ዝጽበይዎ እኳ እብል እንተሎ ቴክኒክሊ ክትሪኦ ከለኻ ከዓ ነቶም ናይ በሐቂ አመንቲ እንታይ ይገብር ነቶም ብትኽክል ናይ እምነት ሰባት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አምላኽና ይባረኽ ስለዚ ከምዚ ገይሩ መጽሐፍ ቅዱስ ወይ ድማ ቃል አምላኽ ብዛዕባ ንስር ካብ ተዛረበ እስከሎም ማዓንቲ ብዛዕባ ንስሪ ገለ ክንርኢ በቃ ካብ ንስርስ እንታይ ንምሃር ንዓና ነቶም አመንቲ ንእግዚአብሔር ብንስሪ መጽሐፍ ቅዱስ ወይ ቃል አምላኽ መሲልዎ ካብ ሃለወስ መጽሐፍ ቅዱስ ብዙሕ ግዜ يزاربي صادق كم سيه يلملم كم صحد ليبانوس كانتا يغبر بلنا يا عبي هجيب زعبا سيه بزعبا امان ختصنع دلي حوي بزعبا صادق ختصنع دلي خاص بزعبا سيه بزعبا صحدس انت تغبر عليك مالتي فلت عليك كيتكا ديك تغبر عليك ختصنع عليك يسوع كريستوس غويتاي سلازي نسري قال مخمتو خونني كزارب بدحري صبق غيرنا هون رينا يسوع كريستوس غويتاي باستري هوفلي غيزلن مسلني يسوع كريستوس غويتاي ابز حج وانا بعالمنا كابسوس شخص سبعه زبصحو عينتات نسر اللو نعشتن عبيتين نسرهم بلن كلناس بحد عينت انسسا ويد ما حد عينت عليه ترا غيرنا انا نوسدو بزح غيزه كن بزحات عليتات نسر اللو كابزيوم تمزغوزفو ويد ما تمزعبيو اب ازي سمناو مبراق ايشا إلنا نصوعو ابعال روسيا ابعال جابان ابعال كوريا زركوب خوينو ميزانهم كا كابت شعته كسع 10 كيلو بيلو يبصح شمم كا ستيلر سي ايجل بلوم هجي نافلط امتان كخوننا اسلمنتا يخوم زبل زلو خالق كا هاربي ايجل دبحالو خالو ابز سنترال وي كا ساوزرن امريكا نبلو ماخلاين دبوباون امريكا نبلو بعال ارجنتينا بعال مكسيكو زركوبو خاصم كا كبدتهم كابت 9 كيلو كسع 10 كيلو ابيلو بصح زما قديمه زغلصكلكم كا خاب 5 كيلو كسع 10 كيلو ابيلو يبصح يسوع كريستوس غويتاي هجنتا يخبل دلي اسلم انت يخبل دلي دا بزعبا خبدتن بزعبا كمز غيرو تزارب دلو خيتبلو انت خرداكم دلي نسر خبحالن كلسي كاب عواف تزخبده عوف هيكون ازيو زغزفه ويد ما زعبي عوف هيكون كافتم زنفرو طرايسي كاو زعابين زغزفون ازيوم حجي زغلصكلكم تم زعابي وي تم زغزفيم كاب نفسري بخبدتهم مالتي تزعابي اسك 10 كيلو بيلو بصح كاب 10 كيلو نلعل زمزون اعوافسي زنفرو طرايسي لعلت شعته ديم 10 لو ازيوم تم زينفرو بعل سجن بعل قله خيتها مالتي اذا مدر زخدو اعواف لنا نصوعهم كيتها طرايسي كاب تزغزف نسر زغزفو كباب شعته ديم 10 اعواف لو سلازي بخبدت بميزان بقزفي خطريون كلها نسرسي كاب كلهم عواف زعبي ويز غزفه يكونن ነገር ግን اتزحيله عفي امين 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 اتزحيله عفي املاخنا يبارك ስለዚህ ካብዝ እንታይና ንምሃር ኣብ ህይወትሲ ሓያል ከም ትኸውን ዝገብረካ ብርቱዕ ከም ትኸውን ዝገብረካ ኳሊቲ ሰብ ከም ትኸውን ዝገብረካ ንኣምላኽ ዘገልግል ንኣምላኽ ዝነብር ብቕዓት ዘለዎ ሰብ ከም ትኸውን ዝገብረካ ሲ
جزفي يكونن ويبيت هاي يكونن يسوع كريستوس قويتاي ويعبه خدكون مدلايون هايكونن كم زهورات نقويتاي يسوع كريستوس بولو كاب كلات ناس مني عم كم خدكون مدلايون هايكونن أبي وقت حيال سب برتع سب كم تخون زجبر كاسي تزلك أتحساس بقى تزلك الرأي تبقى الأملاح زلك أملاح خطا تبقى الأملاح زلك أتحساس بقى تنا أملاح زلك هوادي السيو كواليتي سب كم تخون زجبرك حيال سب كم تخون زجبرك سلزي أبى تحساس بقى الأملاح زتقاني سب قال أملاح زتمجب سب نقال أملاح زنبر سب كتكون السيو حيال سب كم تخون زجبرك كوما عين السب كتكوني هاخد عردلك كمبر نسرسي كاب كلهم إنساسات زحية لهم زخون زجبرس تزلوا قصفي تزلوا عبيد تزلوا قال نقر هيكون انت ايدا تزلوا الرأي اتحساس باي حد جيزن هيوتنا بقال املاح مسرت كنري انكلنا ناي نسر هيوتنا حنبر نجمر جنسري تريو ايفرهني حد جيزه خطري انكلها كاب كبدتو كلت عصفي 10 كيلو دمزن تخوين خص 10 كيلو وي 3 كيلو خلع الكل يحاتريو جي كم زعينة حيل خمس هلو زجبرسي اتي زلوا أملاحات زلوا الرأي تقل كرن كل سي خبال عن كل يدري ويكسكما كل يدري آمين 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 ويمانتي الله خرن كل كسكما عن كله يدري وك أي حسبني قال نجار كتجبرني أوي كم زخجات من خيلي كم زعينة ريسك كالكوليت هاي جبرني أبي ودما كم زعينة أملاحات أنا تحسس سبان كله كان كله نأملاح تقلقل كالبن إياسون تم عسرت سليت مسأم زخودن انتري إنامسي فل اليوم نايم انتاين يرو نهر أيان نايم ملاحتان نحناس أبكر معينتو أبكر معين ناس كم من بطعن تاي كنا قبلهم كله زهولكم عرف 10 سلسلنا أبكر معينتم سخمن بطع خنا أبكر معين ناس كم من بطع خنا أبكر معينتم كأكم ونبرنا زيا بطعم يتقر من نعي بطعم تقر من تقسيه من نجيروهم أبكر معينتم كأكم نبرنا حجي ريحاس كمتي بزعبا جزاء رأس هذا لك تحساس بع كوم سبات خم جيرم دري هايد مسلك كمالت ريحا نرسها درهو جير كاتري أتوهين كا سبات كم درهو دري ها جير كا أحد حسب مالي ها حجي كتحسب كل خاب زعبا رأس خاسي كم نسر حساب آمين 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 هكا شعور سبات بزعب حباي زوي بزعبها سبات بزعبهم تاي حسبس أي تقدس يحسب بزعبها أنت يحسب دلا يحسب مثلا له كتقول كله يدخلني he is free to do that جي أنت يحسب بزعبها يخون النابل كحال كله يتقبر كابكش إنه تحلف تحلفه ها بزعبها على الأملاك تحسب كذا تحلف حشكا مثلا لو حسب درهو يقبركا شعور يقبركا دلاي يخبركا أفتناتو تحساسبا مثلا لو السخات راي من مخانكا تفلت عليك انتاي تقبر عليها تفلت كتقل عليك مبزحتو جيزة دقرمكم بزعبها سب بزعبو انتاي حسب ديش إنه سب بزعبها جزاء رؤسو صبق عمالها اختانا الرأيان ديبولو سبي بزعبها رؤسها صبق عمالها اختانا الرأيان تليكا no matter يسوع كريستوس قويتاي سلازي سب زعبها انت يحسب اي تقدس بله يحسب قدفه بله يسوع كريستوس قويتاي سلازي نسري حيال كم زخون زقبره جزفي يكونن وي كال نجر يكونن يسوع كريستوس قويتاي كال حيال كم تخون وي برتع هم تخون زقبرك كالي تسب كم تخون زقبرك عبخت كون مدلايون أيكونن وي كوب بيست ناي سبعت كتكون مدلايون أيكونن نخالوات كتمثل مدلايون أيكونن ها نتمسح خازلس كنسر يخمو خم نسر تام على راس ولا ريحان
نتستفتر كالو علامة ختنبر كلها حيال كم تخون زجبر كاس نتستفتر كالو علامة ختنبر كلها بقى كم نسرة ختم على السن كلها حدا جيزكو أجمنا بقدامه إنتاير إنيرسي درهسي ماي درها جزف دبل أفتقى أنير حجي كم زماي دمثل نيرسي كلن ناوعاتين صحاح أنت يا درها سنك أبز حاتين بدحريو دحرين آتي عمالتي مسألة قرب كيدا خيداس أنا حلا شو قف كتل جميرة ريها حجي حدا جيزة زي نصحاخ تكون كتفتن كلها إخا أما فنترات عتو ها نتزي تفتر كالو علامة ختنبر كدلن كلها كوبي بيست تكون كدلن كلها شعيها كوبي بيست يتون نتستفتر كالو علامة حدا جيزة كون إحنا تقدمنا نسري لك أخوين خنسو مصحف قدس كم قاح تنبر كم زاجرة هم أمرات نبر ها نسري إخا أمرايتهم آمين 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 زاجرايتهم آمين لازم نتستفتر كله على ما ختنبرن كلها شعيها حيال تقول بقى نتأملاح زرائيل كختنبر كلها كم تتصوع على خالو خوين كختم ملالس كلها شعيها حيال سبتخون قاليت سبتخون آمين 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 لازم حيال كم تخون زجبرة كون جزيف مخان عابة مخان وي بزح دمس زادهي مخان ونا يكونن جرمع مع زبل برتع دمس زلوا مخان نسرت فلت ده سايلنتي بزح دمس يجبرني بزح يزاربني ريهم قالوا تعوافهم بدح دمس ده سمعوا ها بزح أو هذا سمعوا بزح دمس زجبروا نسرقن كل جزء سايلنتي لازم حيال قام تخون دقبرة كبرت حم تخون دقبرة جرمع مع دبل دمس ضلوا بقى دمس ذا خد كون كتفتني بالكان هم يكونن يسوع كريستوس قوي أملاهنا يبارك دقرمكم أتي وحجن طريقهم مسي تبوزح دمس زجبر جرمع معنا بلد مس عزي روحو كله تسمعوا سي تبقت إن مجد زوحز عمقت زي بلو وحد ما يزحزه بزح إيمان زلوا ويو بزح دمس إنها جبرت مس قرب انت الكاري خايجن صبيبي عمقت يبلون بزح إيمان زلوا ويو زصورن قدعة عمقتون يبلون اتي فلقني لابسودان ريهم مودة تفلتو ريهم قسنا بلا لمن بلا يدمص انت اتي خيوغن اخي لكاي لمن بلا قسنا بلا يدمص إلكاتا اتي خيوغن اخي لكاي لازم انت يا اخبل دلي بوجح دمصي زي مقبار آمين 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 كنبر كل خاص بدح دمصي تكبر بدح قر مع يتبل سايلنت تكون آمين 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 هكا دقر ماكم تنبزح دمص زقبرو بزح قر مع زبلو يوم قرب عند حريل كاري خا يومسي صبيبات حساسبا زلوهم بزح ما ناوشطم زحزو بزح قسل زلوهم يوم بزح دمص زقبرو هوريا باولس كم زيهم عين الزبان مسشجر وانت ايلو منقست املاخ سي بحيل مبر بزربا يكونت سلازي كمت يمو حيلتهم نفحات سنتح قبريلو كري زربهم عالم هيكون سلازي خايفه توزاري بمو مالتي هوريا باولس كم زي عين الزربا بزحت زربا يتريني هاجن تريرو خزاربن كله نري سلازي أبي هو تحيال كم زخون دقبرة كاسي برد دمس جرمع ما يتبل سايلنت خون نسر يا نسر بزح دمس يقبر متصحو نابله بزح دمس يقبرني لازم هم هون آمين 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 يسوع كريستوس قويتاي قال نسري بحبار ويبعسله خو عزو أيتري أمنيها ويدما مسقالو أعواف كورن كلو أيتريني مخنياتو
እንታይ ስለ ዝኾነ ምስካልኦት ዕዋፍ ብሓባር ከጓዓዙ ዘይደልዩ እንድሕር ኢልካ ተራ ዝኾነ ናብራ ኣቨሬጅ ዝኾነ ናብራ በቃ መቺእካ ትነብሮ ግናኸ ዘይተዓብየሉ ብዙሕ ቻሌንጅ ዘይብሉ ግናኸ ሓይለ ኣምላኽ ጸጋ ኣምላኽ ኣብ ህይወትካ ዘይግለጸሉ ዓይነት ህይወት ስንዖም ኣይምቸኦምኒ በቃ የጽሎም ይሆም ዓይነት ህይወት ስለዚ ብሓባር መጓዓዝ ንዖምሲ ትርጉም ኣይህቦምኒ ኣብ ዓለምና እንተሪኢኹሞ እቶም ኣዝዮም ዝተዓወቱ ሰባት ኣዝዮም ብሉጻት ዝኾኑ ሰባትሲ ተራ ዝኾነ ናብራ ኣቨሬጅ ዝኾነ ናብራ በቃ ከም ኩሉ ሰብ ሓቢርካ ምንባር ኣይድልየናን እዩ ዝበሉ ሰባት እዮም ኣሜን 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 ስለዚ ንስሪ በቃ ምስ ካልኦት ሓቢርካ ክራውድድ ኮይንካ መኻድ ፈጺሞ ኣይምቸኦን ይንዑ ምክንያቱ ተራ ናብራ ኢኻ ትነብር ኣቨሬጅ ዝኾነ ናብራ ኢኻ ትነብር መቺእካ ክትነብር ትኽእል ኢኻ ግን ኣይተዓብየሉን ኢኻ ምቸት ኣለዎ ሓይልኻ ግን ኣይግለጽኒ ቻሌንጅ የብሉን ግና ኸነ ኣምላኽ ኣይተኽብረሉን ኢኻ ስለዚ ቻሌንጅ ዘለዎ ግና ኸነ ኣምላኽ ተኽብረሉ ሓይለ ኣምላኽ ኣብ ህይወትካ ዝግለጸሉ በቃ ጸሊ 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 እናበለካ ውሽጥኻ በቃ ምስቶም ዘይጽልዩ ሰባት ካብ ምኻድ ምስቶም ዝጽልዩ ሰባት ምኻድ ሕሸካ ኣሜን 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 ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ብዙሕ ግዜ ሰባት ውሕስነት ዘለዎ ናብራ ንፈቱ ኢና በቃ ውሕስነት ዘለዎ ብዙሕ ቻሌንጅ ዘይገብረና በቃ መቺእና ንነብሮ ዓይነት ህይወት ንደሊ ኢና ነገር ግን እዚ ከምዚ ዓይነት ህይወት ኩሉ ግዜ ኣብ ህይወት ዕወታት ከም ንኸውን ኣይገብረናን ስለዚ በቃ ክትከይድ ኣለካ ክትፍትን ኣለካ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣሜን ክትበርር ክትደልለካ ኣሜን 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 በቃ እዚ ዘለኹዎ ተራ ዝኾነ ናብራ ኣጽሊእና ክትብላ ኣለካ በቃ ከምዚ ኢለስ ክነብር ኣይደልን እየ ክትብላ ኣለካ ኣሜን እግዚአብሔር ኣብ ህይወተይ ገለ ለውጥ ግበር ገለ ነገር ኣብ ህይወተይ ክትገብር ኣለካ በቃ ከምዚ ዓይነት ሰብ ተኾይንካ ኢኻ ለውጥ ተምጽእ ኣሜን ካልእ እንታይ ኮይኖም እዮም ብሓባር ዘይጓዓዙ እንድሕር ኢልና ጫውጫው ዘለዎ ብዙሕ ድምፂ ዘለዎ በዓል ኳኽ ዘድሂሉ በዓል ኣሞራ ዘድሂሉ ብዙሕ ዲስትራክሽን ዘለዎ ኣትሞስፌር ንዖም ኣይምቸኦምኒ በቃ ኣይምቸኦምኒ ስለዚ እንታይ ክገብሩ ደልዩ በቃ በይኖም ክኾኑ እዮም ደልዩ ብዙሕ ዲስትራክሽን ኣለዎ በዓል ኣሞራ ተልዮም በዓል ለኻኺቶ ተልዮም ብዙሕ ዲስትራክሽን ኣለዎ ስለዚ ኣብ ከምኡ ዓይነት ኣትሞስፌር ኣይምቸኦምኒ ካብኡ ክወፁ ኣለዎም ሕጂ ኣሞራ ንስሪ ካብ ከምዚ ዓይነት ናይ ጫውጫው ህይወት ብዙሕ ድምፂ ዘለዎ ህይወት ክወፅእ ምስ ደለየ ንኣሞራ ስቕበል ኣይኮነን ድብሎ ንኳኽ ስቕበል ኣይኮነን ዝብሎ ሕጂ ብዙሕ ግዜ ፀገምና እኮ ንሕና ኣብቲ ኩሎም ኣዕዋፍ ዝበርሉ ኣትሞስፌር ወይ ደረጃ እሞ ንመላለስ ሽዑ ኳኽ ከፅመካ ምጀመረ ስቕበል ክትብሎ ትደሊ በኢየሱስ ስም ስቕበል ኣሞራ መፅእ ሽዑ ንዑኻ በኢየሱስ ስም ስቕበል በቃ ኣኺልካ ከት ክትብል ክትነብር ማለት እዩ ከት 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 ኸውን ህይወትካ እንታይ ኢኻ ክትገብር ዘለካ ካብቲ ናቶም ኣትሞስፌር ምድያብ ክትወፅእ ዘለካ ካብቲ ብዙሕ ድምፂ ዘለዎ ብዙሕ ዲስትራክሽን ዘለዎ መብዛሕትና እኮ ንዖም ንበዓል ኳኽ ንበዓል ኣሞራ ንበዓል ጉንጓ ንበዓል ዋሓጥ ዓሳ ንበዓል በላዒ ልኻይ መጽሓፍ ቅዱስ ኣጽንዕዎ ከምኡ ዝበሃሉ ኣዕዋፍ ኣለዉ ነቲ ስቕ ተበልካዮ ሓደ ክዳሃዩ ነቲ ስቕ ተበልካዮ ብስም ኢየሱስ ኢልካ ዲኻ ሰዓታት ወሲድካ ዲኻ ወላ ኸይድካ ኮፍ ኢልካ ክትረድኦ ፈቲንካ ዲኻ ወላ ገለገለ ጌርካ ወላ ስቕ ተቢልካዮ ሓደ ድምፂ ክህብ ሕጂ ካብቲ ኣትሞስፌር ኢኻ ክትወፅእ ዘለካ ኩነታት መፅኡ ይዛረበካ ሰይጣን መፅኡ ይዛረበካ ስጋኻ መፅኡ ይዛረበካ ሰባት መፅኦም ይዛረቡኻ በቃ ነቲ ንኹነታትካ በቃ ትጨነቕ ትጸንሕ በዚ መፅኻ ሰይጣን ይዛረበካ ክጭነቕ ትጸንሕ በዚ ሰብ መፅኡ ይዛረበካ ክጭነቕ ትጸንሕ
ኖ ካብኡ ተዘይወፂኻ ኣይከውንኒ ስለዚህ ንዖም ከድምባል ብስም ኢየሱስ ምባል ኣይደልኒ ካብቲ ናቶም ምውፃእ ይደልኒ ፀገምና ዝኮ እዩ ንቃለሶም በቃ ስምዒትካ ይዛረበካ ትቃለሶ ሰይጣን ይዛረበካ ትቃለሶ ዓለም ትዛረበካ ትቃለሳ ኩነታት ትዛረበካ ትቃለሶ ተቃለስ ክትነብር ተዘሪርካ ክትውደይ ተሰኪሞም ሳምባ ኢሎም ክወስድካ እዮም ከምጦይ انت هتقبر دلك كافت اتموسفير هتوص دلك كتوص عليك ስለዚህ ንስሪ ጫው ሙስ በዝሖ እንታይ ይድገብር ካፍታ አትሞስፌር ነላዕሊ ገጽ ይዝበርር እዝናይ ዲስትራክትድ ዝኾነ ህይወት ዲስትራክሽን ዘሎ ህይወት ንዓይ አይድለኒ በቃ አነ خبرር አለኒ ክወጽ አለኒ ንላዕሊሉ ንላዕሊ ይወጽ በቃ ሽዑበይን ኮይኑ ሪላክስ ኮይኑ ኣብጥዑም ዝኾነ ህይወት ክማላለስ ይጀምር ላይፍ ኢንጆይ ይገብሮ አሜን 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 ጻዕር ዘይብሉ ህይወት ብዙሕ ድምጽ ዘይብሉ ብዙሕ ጫው ዘይብሉ ላይፍ ኢንጆይ ይገብሮ ዝኻድማ ነገረካ አለ ኩነታት ዛረበካ ተልዩ ዓለም ዛረበካ ተልዩ ሰይጣን ዛረበካ ስጋኻ ዛረበካ ዲስትራክትድ ትኸውን በቃ አቃልባኻ ይስራ ትጭናቅ ኮንፊውዝ ትኸውን እንድሕራሊኻ እንታይ ሃትገብር ዘለካ ውጻእ ንላዕሊ ደይም ንላዕሊ ታሰብ አሜን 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 ደይም ንላዕሊ ደይም ኩሎም ክተርፉ እዮም ታሕቲ ሽዑ ከምዚ ኢልካ ኢኻ ሳኻ ላይፍ ኢንጆይ ትገብር አሜን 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 ንሕና ግን ፀገምና ንቃለስ ምስኦም በቃ አጻሕረት አቱ ኢየሱስ ክርስቶስ ጌታዬ ስለዚህ ከምዚ ዝበልኩም ንስሪ ካብ ኮማ ዓይነት ጫው ዘለዎ ህይወት ክወጽእ ምስ ደለየ እንታይ ይድገብር ንላዕሊ ገጽ ይድይብ አሜን አሜን ዝገርመኩም ንንስሪ ዝደፍሮ ሓደ እንስሳ ጥራይ ዝደፍሮ በቃ ቁርብ ድፍር ድብሎ ንስሪ ኳኺ ሕጂ ኳኽ መጽሐፍ ቅዱስ እንድሕር ርኢኹሞ ዘሆልቁ ምዕራፍ 11 ኳኽ ከዓ በብዓይነቱ ይድብል ዓይነታት ኣለዎም ኳኽ በብዓይነት ሕጂ ከምዞም ንእሽ ድበሉ ኳኻት እንታይ እዮም ድገብሩ መጽዮም ኣብ ሕቁ ስቆሉሞ ከምዚ ገይሮም ክነኽስዎ ጀመሩ ጣ ኸብልዎ ጀመሩ ሕጂ ንስሪ ብድሕሪኡ ገፍገፍ በቃ ንዓውረድ በኢየሱስ አጣግደፍ ግደፍ በቃ ገለመለ ኢሉ ኣብ ጻዕሪ ኣቱን በቃ ሁሕዞ ክነኽሶ ክሳዱ ይስበርኒ በቃ ልዓልን ታሕትና ይዕለበጥኒ ኢነርጂ ኣይውድእኒ እንታይ ዝገብር ትዕግስቲ አሜን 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 አታሰብ እናተኸን ነኸስካ ሓደ ግዜ ፈውሱ ትዕግስቲ ክኸውን ይኽእል በቃ ተዓጊሱ እንታይ ይገብር ተዓጊሱ በቃ ስቂሉ ድሓን በል نخص قيل كاس أنا مهلن كديبي أنا نلعلي كديبي تسكي مكا هديبي بقى يديب أثرتين ليفل مسبت حي التخاخ بدحريه نتي براخي نتو زول أير كتصاورو سلا زي كيل بدحريه رأس حنبل قبل جمر بعلو طويل ود هلا حجي حد إذا كناتات كنخسك كان كله نابراخ نخسك كان كله سيطان كواغا كان كله سبات بقى هواغا كان كله تفوسو ان كلنا نخسك كان كله فوسا هداتيا تعجستيا امين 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 تعجستيا بتعجس صيل كان لعل النحر ديبكا كله بعلي يدر حد كيزه نغرات مستقالس كايوم هيكونم زودقو تعجس كان لعل قص كتديبكا كن بعلو طبك بلي امين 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 نحن كو حد جيزه خمي غيرنا كو انا خم نواغاونا ينفلطنينا تعجست تزعابيه هدات تزعابيه منفسخو اصواري امين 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 تزعابيه منفسخو سئلك تعجس سئلك انا لعل برر سئلك خيد تبزح زحزكا بزح زنخسكا زواغا كا نغر كودق يبعلو امين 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 بعلو رأس حنبله ليلو قد فكاي امين قدفن خيبلك يا قد فكاي يسوع كريستوس غيتاي أملاحنا يبارك. سلازي حد على جزء نحن أمنتي. كريم كله. أبت بزح دمس زلوا بزح دمس زاد هي اللي خوينا إنا. نايبيننا جزء نحلف ندلي. كل دمس زلوا هم يجر كان نايبين خا جزء تحلف هاو. ها
ሳይለንት ዝኾነ አትሞስፌር ሪላክስ ዘለዎ ንአምላኽ ተገልግለሉ ህይወት አው አይርከብኒ ዓለም እናተዛረበትካ ሰይጣን ኩነታት ሰባት እናተዛረብካ አብኮም ዓይነት አትሞስፌር ኮይንካ ናይ በይንኻ ግዜ ክትወስድ አይትኽእልኒኻ ሕጉስ ህይወት ክህልወካ አይክእልኒ ሕጉስ አገልግሎት ክህልወካ አይክእልኒ ናይ በይንኻ ግዜ እንድሕር ትደልልኻ ኮይንካ ካብትናቶም ደረጃ ክትወፅእ ኣለካ አሜን በቃ ናይ ግልኻ ግዜ ንአምላኽ እንጆይ ትገብረሉ ቦታ በቃ ከምዚ ዝበልኩኹም ስቕበል ምባል ኣይኮነን ዘዋፅእ እስኻ ናፍትንስኻ ናፍትናቶም ድምፂ ዘይትሰምዓሉ ቦታ ወይ ብራኸ ክድይብ ደለካ አሜን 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 በቃ ወላ ተድሃዩ ወላ ጫውጫው ተበሉሲ እስኻ ዘይትሰምዓሉ ቦታ ኣሎ አሜን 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 ክሰምዖም ኣብ ዘይትኽእል ብራኸ ተደይብካ እንጆይ ክትገብር ኢኻ ፕሬይስ ጋድ ካልእ ሳልሳይ ንስሪ ካብቲ ሓደ ዝበለፀ ነገሩ ነገራት ካብ ርሑቕ ናይ ምርኣይ ዓቕሚ ኣለዎ ወይ ድማ ናይ ምልላይ ዓቕሚ ኣለዎ ስለዚ ካብ ርሑቕ ክሳዕ 6 ኪሎ ሜትር ናይ ምርኣይ ዓቕሚ ኣለዎ ብትኽክል ከዓ ፈልዩ ናይ ምልላይ እንታይ ኣብኡ ደላ ተመን ድዩ ዕንቅርቢት ድያ ማንቲለ ድዩ ወይ ጤልያ ፈሊኻ ናይ ምልላይ ናይ ምፍላጥ ዓቕሚ ኣለዎ ስለዚ ንስሪ ካብቲ ዝበለፀ ኳሊቲናቱ ካብቲ ዝበለፀ ዓቕሙ ወይ ሓይሉ እቲ ናይ ምርኣይ ዓቕሚ እዩ ፈሊኻ ነገራት ናይ ምርኣይ ብትኽክል ናይ ምልላይ ለምኮ ኣመንቲ መብዛሕቱና ኣብ ኮንፊዥን ኣቲና ዘለና እኮ ናይ ምርኣይ ፀገም ስለ ዘለና እዩ ኣቶም ሰባት ክርስትና እናረኣኻ ተኾይኑ ጥዑም እዩ ዝርኢ ሰብ ኣይዕንቀፍኒ እዩ ትርኢ ተኾይንካ ኣይትዕንቀፍኒ ግን ዓዊርና ኣለና እንድሕር ዓዊርካ ክርስትና ኮንፊዥን እዩ በቃ እንታይ ይመፅእ ኣሎ ስለ ዘይትፈልጥ ናይ ደንበርበር ህይወት ይትኸውን በቃ ከመይ ጌርካ ትዋግኦ ስለ ዘይትፈልጥ ናይ ደንበርበር ህይወት ይትኸውን ንስሪ ግን ኮንፊዥን የብሉን ኣብ ኮንፊዥን ኣይኣትን እዩ ምክንያቱ ናይ ምርኣይ ኳሊቲ ኣለዎ ነገራት ኣብ ርሑቕ ከለዉ ዲሰር ናይ ምግባር ፈሊኻ ናይ ምፍላጥ ፈሊኻ ናይ ምልላይ ዓቕሚ ኣለዎ ስለዚ ህይወቱ ኣይዳናገርኒ ሰላም ዘለዎ ሪኹም መብዛሕትኡ ግዜ ሰላም ዘይብሉ ህይወት ምድንጋር ዝበዝሖ ኮንፊዥን ዝበዝሖ ህይወት እዩ ሰላምካ ዝተወስደ ትኸውን ሰላም ዘለዎ ናብራ ሕጉስ ዝበነ ናብራ ግን ትርኢ እንድሕር ኮይንካ ኮንፊዥን ተዘይብሉ ኣለሊኻ ትኸይተሊኻ ግን ሰላም ኣለዎ ዛትስ ዋይ ኮይ ሐዋርያ ጳውሎስ ክዛረብ እንከሎስ ኣምላኽ ኣቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብፍልጠቱ መንፈስ ጥበብን መንፈስ ምግላፅን ክበኩም እሞ ኣዒንቲ ልቦናኹም በሪሁ ተስፋ ፅውዑ ሃብቲ ርስቲ ክብሩ ኣብ ልዕሊ ቅዱሳን እንታይ ምዃኑ ክትፈልጡ ጽልየልኩም ኣለኹ ኢሉ ኤፌሶን ምዕራፍ 1 ኣለና ፍቅዲ 18 ኣዒንቲ ልቦናኹም በሪሁ ሐዋርያ ጳውሎስ ክጽልይ እንከሎ ንኣመንቲ ትፈልጡ ዶ እዚ ኮነ ኣመንቲ ትጸልየሎም ጸሎት እዩ ካልእ ኢሉ ኣይጸልየሎም ካብቲ ዝበለፀ ሐዋርያ ጳውሎስ እስኹም ስለ ኣመንቲ ብሙልኦም ጸልይሎም ተድብልኹም እንታይ ኢልኩም ትጸልኹምሎም እንታይ ኢልኩም ትጸልኹም ሐዋርያ ጳውሎስ ካልእ ኢሉ ኣይጸልየልናን ኣዒንቱ ልቦናኦም በሪሁ ተስፋ ጽውዑ ሃብቲ ርስቲ ክብሩ ኣብ ልዕሊ ቅዱሳን እንታይ ምዃኑ ክፈልጡስ ጽልየሎም ኣለኹ ኢሉ መንፈሳዊ ዒንትና ክፈት ሐዋርያ ጳውሎስ ጸልዩ ቅድሚ 2000 ገለና ዓመት ሕጂ ክርስትና ጣዕሚ ዝህልወስ ዒንትኻ ተተኸፊት እዩ እዛንካ ተተኸፊት እዩ ጸሚምካ ተሊኻ ዓዊርካ ተሊኻ ክርስትና ጥዑም ኣይኮነን ስለዚ ንስሪ ምቾት ዝኾነ ናብራ ካብቲ ዝነብረሉ መገዲ ሓደ ናይ ምርኣይ ዓቕሚ ስለ ዘለዎ እዩ ኣሜን ኣሜን ካብቲ ዝበለፀ ሓይሉ እቲ ናይ ምርኣይ ዓቕሚ እዩ ኣሕዋተይ ክርስትና ንሕና ኣመንቲ ኣብ ምርኣይ ደሎ ሓይልና ኣሜን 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 ሓያል ኣማን ክትከውን ተደሊኻ ናይ ምርኣይ ዓቕምኻ ክዓቢ ኣለዎ ክትርኢ ኣለካ በቃ መንፈሳዊ ዒንትኻ ክፈት ክትጽሊ ኣለካ እዚ ብሓቂ ካብቲ ግኡዛዊ ዓለም ንምሃሮ ነገር ስለ ዝኾነ ዓይነ ስውር እንተሪኢኹም ከመይ ህይወቱ ኣዝዩ ሕማቕ እዩ ኣብቲ መንፈሳዊ ዓለም ድማ ከምኡ ኢኻ ትኸውን ስለዚ ነቲ ምሳኻ ዘሎ ረአ መታን ስትራግል ከይትገብር በሎ ካልእ ንስሪ ካብቲ ሓደ ባህርያቱ ዌል ፎካስድ እዩ ኣቓልቦ ኣይስረቕኒ ንኣብነት ካብ ርሑቕ ካብ 6 ኪሎ ሜትር ወይ 7 ኪሎ ሜትር ንእሽተይ ማንቲለ እንተሪኡ ዞም ሞመንት ምስ ረኣያ በቃ ከመይ ገይሩ ንዓዓ ይሕዛ እዩ ዝፈልጥ
100% ناو أفكاس غيريو كم تيت بريرو ناو أزخيد بدحريو دقرمكم نسري نابكل التشنخ نايمر أي عمل له he is aware أب كبابي أنتي خون الله سي يفلتي نسأجام كر أخلي نيمان كر أخلي نقدميت كآخر أخلي تبقعت هاللو سلذي أب كبابي أنتي خون الله أنتي يقات مالله يرقله aware كم زي صقيل كان قدميت متنان ترايا يكونن حدا جيزة هم إنان خون نتمسح هذا الصقيل كان قدميت هاي تنن أب كبابي خان تاي خون الله خاطر إلا كابل جن ديستراكت خايتخون جي حدا جيزة تب كبابي ناز خون زلوا ديستراكت يجبرنا ينسر جن أويرن كله still he is well focused بقى تخيلون هفتخري أذل كحزة دليل دلو أنسى 100% أعالبونا أوجير زخيد شعو نفاس ينفش ديستراكت تجبر نجار يمسع بعال عمرة بزي يحلفوا بعال كوخ بزي يحلفوا بعال قلب بزي يحلفوا بزي قدس نفتيري وزل علامة قصة رأيو زت أنن آمين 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 أبي ود ما هم خد كوني ذا ليه كان صح علامة مش حاز كاسي ديستراكتي تكون بقى بوزح ديستراكت تجبر أبي وات كات صلت كوت لو مش كتصليت أو من صلت إن هو سيدي يلقى كل تم حالته سلسة محالته تمدب قلمت ديستراكت تجبرك بقى أنا كم صح جبر يلقى تحلن قلمت ديستراكت تجبرك بقى تسرق no 100% أنت يخون الله فلت جن 100% نبت علامة قبل آمين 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 لازم نسري ولا بوزح تدهايو ديستراكت خو قبروا زخلو نجارات وكاتومت هو نفاس كله خالي هو ببلا كله خالي هو ببلا زوم صو عنجت يحلف كله خالي كهرمو يخالي قال خون خالي هكا كم زبالكم بعالقون قادم صم كسمعوا خالي قرانقون قاد بعال قال مصحاب قدس أي حقون قاد بلال نشتي عباي قونقاد بلالله مصحف قدس بعال يوم كلهم كدانا قرو نو اصحاب علامه هاي تبصحني حصيل كان دول على انتعتنا يدبل داي دخولن داي تكبر كمصقالي بقى داي زباله اي تكبر بقى 5 صح حيالي تبل قلمله እና በለህ መጸካኸሊ ዲስትራክት ዝገብር ኖ አነ ግን ናብ ዕላማ እይ ናብታ አምላኽ ዝረአየለይ ናብታ አምላኽ ዝመደበለይ ገና ህበጽሕ ትብላለከ አሜን በቃ አይትዛረቦም ናብ ዕላማ ኸጥራ ይኪድ አይትማላለሰም ናብ ዕላማ ኸጥራ ይኪድ ሳዝ ጭበጥ ነገር ዝተሓዝ ነገር አለካ አሜን أبي ودكم سلون خونه كوي بزح علامة كلنا بزح أملاخ درائلنا أملاخ زحسبلنا أملاخنا عزم الدو بزح نقدر أملاخ كلا بزح بخاي حسب بق أنا وجز قاعد قوي خا أملاخ دليكا مش كم تلوه هرا بالس نتبد حريز الله النار ساعة كنا أبتك ما يزول الله أبتك حسب عود ناي سما يسوع بخرج يسوس نتاي قبر الله حلو قوي الله أملاخ حسبلك خالق خنسو أملاخ دريلك خالق خنسو نأشتو نجارات متيم ديستراكت خجور خاف قدني عيتكون آمين يسوع كريستوس قويتاي قال نسري أزيم زجرمو مع بيتي زجرمو مع بيتي آمين نسري بايزوي كتصامدو خدالين كلو أنستيت نسرن تبعتاي نسرن كتصامدو خدالين كلو أمن حدهم إنترست مسار أيو كم ساكت أيقون نزس أحمد كم زسقيله ما يكون نزس أحمد معناه تفلت يوم نوح عمتات بحد خنا برو مخانم نوح وانات بحد خنا برو مخانم سلاز فلتون سلاز ردون كل جنا زقبرو وانا قرالهم حجي ببهيل زبحال نقرالله ببهيل دبحال نقرالله جن بهيل قديفنا ساينتيفيك لزتراجعت أخن الزارب أمن حدهم إنترست مسار أيون تاي قبرو مسيلكم عبلا لم سبررو تتبعتين أنستاين إجارهم كم زجيرهم يحلقوا لوك جبروا تصفارهم تقلم كم زجيرهم لوك جبروا خندي عطريهم لوك جبروا كاوش وخابل علي كرو النابلو بقى سبين الناجورو أزي حدا جنيا زخنة فتني بالطعم أزي حدا جنيا من ياتو خم أيلهم توديهم كسبروا خليهم
وخموتو خلهم قلنا إذا حدا جنيا زخونا نجار وسينهم سبين الناقورو خابل على تحت وردو أبتع مدرخ بتصحون كله تفعل مليسهم من العل ديبو مليسهم كم أجبروا كم زجيرهم نوح زبالة جيزة مش جبروا إذا ناي من تايم ملكتيو ترديهم أمنا حدهم تراست جابابور ديم أبكبيد وان بق مستت أمرو تيم وورك خوينام كسر حقوق لديم مخنيات الصوم ننوح عمتاتهم تمتدلو حابيرهم كوجو عزو حقوق لديم كنديبين أنا العلي كنوسخين أنا العلي النابلن كله موراد كمتسئن كله ها عقبتن كلكلتن كمتسئن كله فتاني هيوت كمتسئن كله أزي أشجار خناتات كجات من كلش نحيت حدنا تراست جابابير ناس نمعلالس دينا ها صباح نجوا إيلهم ولا زودق كناتات ولا زسبر كناتات النامت أن كله أزي سفر كناتات النامت أن كله ها بتبعت بحدا خنم على لاش نخيل دينا تتعايزنا تيم وورك خلينا خنسرح نخيل دينا أزينا بولس عتابوتات كنقول نخيل دينا بولس حدار بولس هيوت كلونا نخيل دي إيلهم نحد حدهم زفاتاتون له أواني زرقة أيلو أواني بدحريون حد حدهم تراس مستقابا بوريم زعمر أيقرمكم أزيم زقرمو إنساتاتيو يسوس كريستوس قويتاي بدحريو سفرهم كسرحون كله حقا بخمي إسلامنتا أنا زدقلت أزله دحراي تبقيرنا هنرينا سفرهم كسرح خدالين كله حقا مجمرتها بعنج أي تسرحوا بدحريو إذا مسترعى أيو بدحريو سفرهم بعنج أي ترقود بل عنج أي تيمسو بدحريها وشخص الله عنج أي تمسي أم كفا بللو بدحريو تقولوا القصلي استفعل لي عينت أجرقتي درخبون نامسو تايز بهالجورلو فاينال حقا بخنتيت غيرهم عزيز أبوق سفر يسرحوا بستحق لأن ما تنقلتف كفتني قلتف قبل كفتني سلازم أنت خاطر إزي تحقق جزم سفرهم كسرحون كله توها هيدم تحقق جز كسرح ولا نتمسح هذا تحقق جز كعيب ولا يسوع كريستوس قويتاي سلازم تحقق جزم كم زعين السفر كسرحون كله نري كله دقر مني إذا كله بروسس حليفهم أبحثار مسبط حمالي إنكو أقو حمس ولد تانس رسي تاسبيت تراي كوينة تنتحاوف إنكو بيت تقبره أيقر مكومن إذا ساينتيفيك لستراجعت ولا دوكومنتار خيدت بغير هدراء هو قلي مبزحتهم عوافكم عينة بحرية بلومن بقى تقولن سيتي الشيء أنا تمك أقو حنتاي تقبرهم إنكو بيت تقبرهم تحاوفهم نسوجن أبنسر مت إن أنت رأينا جن تتابعتها كي ترى في الحقوف رأيهم مجمرتها مسترعى أيو مع رخندي تراست نجابر مع رخندي أبحمق كناتات بحدي كوينا نحلفه تراست مستجابرو كم ز عينة متحقق عسكري يوم كله خانري هذا جيزكو نحن زم سبتكو أنستنا أبيت دسرحو سرح أقللها بيلنا هنا نري أنكو بيت مقبر قليل سرح مسلكم ننقع خمس جير كم حقف قليل هيكون نجرمكم حمش تشدش ساعات كتحقفون ننقع حق هدأت دحتت تعجست دحتت سرحي قليل سرحي مثلك تعجست عقل خلوه كله حمش ساعات مخا أب عفا آخران سفر ماوي قر اللو أصحيت اللو ها أب كم زعينت كنتات نفاس ناوقعك كله نامتك ندك خمس جيركا ننقع حقيفك إنكوبيت جيركا بهدأت نوح وان مقبر عقل زحتتي لذا أنستنا بيت حدا جيزة تدسرحو سرح بزح عقل زحتت بزح حاجة ستحتتي أنا عايزنا خنرئي بلنا ها أنا حدا جيزة بعلت بيتي أبجزع كافت أنا دخيمة زمصة دخيمات صنحني كون العلي ريحة تناي جزاء سرحسي بعد جزء تبعتي يرد عناني تنحواتنا أبيتن حلفوا تدخفلوا واقعسي عقلي لنا هنا نريا عقلي الكاي ترأيه ولا نتمسحت إنكو بيت مقبر قليل كاي مزلكا
حجي كم زي simplify نقبره خوينا كم زي بقى طيب جزء محل كوت صبح مسرح قال ملك no قال ما حس ها simplify هاي تقبره أو زلوا واقع مخفال أو دلوا مسكول عجع مبال ها تسألي الجموع على الجماعة تبعنا هجي إنكو بيتي قبري حجزة بقى بفلاي كأ هادينو سيامت أمه بدحريت تماجو مسك الربلا نساخت بلع كلا السنة تمنق أقحى إنكو بيتي قبرم أيقر ما كمن ها كلا ها بدحريه ها قلعو مس ولدو السنة تم قلعو إنكو بيت كتقبرم من كلا نسو هاديني يمت الله السايت هادني في ساعتي نستوى السنة وانا يتهادني السا هاديني يمت الله السا أنا تمدك أدقيق أتخلصهم أبز زلوا متحقق عز رأيوه ها السو كم زلوا هادينو خاف بللا نساقن النادقات بحنتي صب غيرها بالعم تخلصهم كم ز عينة تيمور كم ز عينة متحقق عز بهي ودد لي نادر آمين عوتاتكم كون ناي النسر نابرا نمبر تحقق عز هيوت علامة زلوا هيوت هكا لا مكوز أقامنا أب حدار كافت حد عبي شجر كوين دلوا كو إذا خمسة عينة هيوتن إذا خمسة عينة مردائن زي مهلاوي يسوع كريستوس قويتاي حجنا قرب كي يسوع كريستوس قويتاي أملاخنا يبارك بدحريتهم دقة مسعابيو ويماتشر مسكونو تم نسر انت أمد قبرو كنفرو خطابع عوام يجمرو كنفرو انت قبرو خجمو خطابع عوام يجمرو كافت حدا زدق أملو متابع عدما مقبي كوحد لهم يجمرو حاجة حدا جزاك جابي هير بزح صلوت كاي ملس بزح نجري وحبك نيرو لو زي ملس اندحراليو لو خم تتفلط إذا أملاخ زي تر اندحراليها إجابير كتنفر دليل كله مالتي آمين تبرر له أوان تنفر له ساعات أخيل له أتاق أدم إجابير سبق أتصلوا تيملس كل جدله هو ركب بزح دمس أملاخ سمع بزح برخة أملاخ رأيني قال نيرو كم زنيرو هم زنيرو لك أمزن تاو زعت خال أوان أنت اللي لومي إجابير نايم فاركا جزء أخيل له بلا كله لازم نسرون دك نفر خدالي من كله بقى زهبام زنبرة زقرب اللهم زنبرة كوحد اللهم يجمر encourage ما أنت خجبرم متان كبروا آمين سماي ما أنت خدو مدر خمر أي متان خواتو جابير كم مدر ما خد كتوات دليل كلام علتي بقى ناي سماي نبرخت نبر بقى دليل كلام علتي السط رايك أيكونن بالحرية تم نسر أنت أيجبرو كدف أوام يجمروا خافت السفرم دفي أم كوت أوام كدف أوام يجمرو خطابع أوام يجمرو يجيب الحرية خال على سلزخونة أصحيتها قرار سلزخونة خا بقى فريهم كا كيد بلومه ثملي سم كا بقى مخنياتو السفر تفلت ريهم أب فلوريدا استرخبه ناي إيجل سفر سي 2.7 طن أيجر ما كمان ناي زي بالدي إيجل دبال كل التنت بشو حتى طن إذا زي كباب عسران شو أنت كنتال مالتي حنسا سفرهم مسرحوا عدمي أمولي يوم تسرحوا إذا scientific list تراجع قص أزني درخبكوا نقرأكم دلو كاب كلته تون كسح سلسة تون بس حجي تسافرهم أزيو مامو أزيوم تبغى يرام سلط تسرحوا تم parents كداف أوام كله خوت أوام كدالين كله encourage كقبر أوام كله أصحيت أصلا زخونهم بقى أتي نايموتشات نابرا خقد فوق سلا زي دالي وتسمسبالو تام ليزم ناقوم اللسو no أشيد أباك عزيز سفر بوتاي بقى أصحيت الله وقر الله we are good in here صبقين على جابير كاوز بلص بوتا دليل كالو آمين كاوز حيش الدليل كالو حجي حدا جيزة بقى comfort zone أنا يدمج أنا بقى كاو تزيوت يحط برا يتخلني بقى جابير كابت comfort zone حروت أكاليو يدفع أكاليو بقى زمتش أكاز نبره قدم زحق فكا قدم زمتش أكا لومي اندحر
ካልእ ኾነ ካልዩ እግዚአብሔር ክትበርር ደሊ ካሎ አሜን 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 እትዝገብርዎ ፋይናሊ ከምዝ ገይሮም ምሰጨንቅዎም ግን እንታይም ክገብሩ ትጅምሩ ነቲ ክንቲት ከአልይዎ ጅምሩ ነቲ ክንቲት ገለ ምስ አለይዎ ብድሕሪኡ እሾኽ ዘለዎ ዕንጨይቲ ድበልኩኹም እሱ እንታይ ገብሮም ጅምር ሆጎም ጅምር ሕዋተይ ትድማል መጪ ካዝ ነበረ ሎሞ ወግዓካ ተልዩ እግዚአብሔር ክትነፍር ደሊ ካሎ እግዚአብሔር ክትነፍር ደሊ ካሎ ነፍር ደሊ ካሎ ክትበርር ደሊ ካሎ ብዙሕ ነገር ዋግዓካ ተልዩ ዓለም ትዋግዓካ ስጋ ዋግዓካ ሰባት ዋግዑኻ እንድሕር ኣልዮም ኮይኖም ትበረሉ እዋኒ ትነፍረሉ እዋኒ ታሰብ ናይ መንፋርካ ግዜ ኣኺል ኣሎ ኣምላኽና ይባረኽ ብድሕሪኡ ደፊኣ ክተውድቆም ትጅምር ክወድቁ እንከለዉ በቃ ልቦም ሸለውለው እናበሎም ካብ ጫፍ ኣኽራን ልቦም ሸለውለው ክብሎም እንከሎ ግን ከዓ የዒንታ ኩሉ ግዜ ኣብ ልዕሊኦም ኣሜን ኣሜን ኣዒንቲ እግዚአብሔር ይርአኻ ኣለዋ ኣሜን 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 ሸለውለው ዘብል ኩነታት ዘሰንብድ ኩነታት የጋጥመካ ተልዩ ኣይትፍራህ ትበረሉ ግዜ እዩ የዒንቲ እግዚአብሔር ይርአኻ ኣለዋ ከይወደቁ እንከለዉ ሽዑ ብታሕቲ መፅያ እንታይ ትገብሮም ሓፍ ተብሎም ምክንያቱ የዒንታ ኩሉ ግዜ ብልዕሊኦም ሕጂ ሓደ ግዜ ንወድቕ ዘለና ከም ዮሴፍ ካብ ኣዝዩ ብሉፅ ቦታ ንታሕቲ ገፅና ንጉድጋድ ገፅና ንኸይድ ዘለና እንድሕር መስለና ኣልዩ ወይ ከምኡ ዓይነት ስምዒታት ኣብ ሂወት እንድሕር እፍጠረልና ልዩ ኮይኑ ኖ ኖ ኖ ኖ ኖ ኖ ትወድቕ ደይኮንካ ደለኻ ትበርር ኢኻ ደለኻ ኣሜን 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 ሓደ ግዜ ከምኡ ኢና ንኸውን በቃ ንወድቕ ዘለና ነታሕቲ ንኸይድ ዘለና ንኸስር ዘለና ኮይኑ ይስምዓና ከምዚ ዓይነት ኩነታት እንድሕር የጋጥመካ ኣልዩ ትበረሉ ሰዓት ኣኺል ኣሎ ናብ ጉድጋድ ወሪድ እናተባህለ ፕራይም ሚኒስተር ክትከውን ኢኻ ኣሜን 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 ሕጂ ናይ መወዳእታ ሓንቲ ናብዚኣ ህብል ሕጂ ንስሪ መወዳእቱ ዕድመ እናበልዐ ክኸይድ ከሎ እናኣረገ ክኸይድ ከሎ ኣፅፋሩ ካኣርግ ይጅምር ክተርር ይጅምር እዚ ናይ ኣፉ እንታይ ዝበሃል እናኾነ መፅእ ይረጉድ መንጎብጎቡ ከዓ ክንቲቱ ከዓ ኣዝዩ ይረጉድ ይኸውን እሞ ክኸብዶ ይጅምር ከምቲ ዝግባእ ክነፍር ዘይክእለሉ ደረጃ ይበፅሕ ኣብ ከምዚ እዋን ምስ በፅሐ ሓደ ጨካን ውሳነ ክውስን ኣለዎ ኣዝዩ ጨካን ውሳነ ወይ ክመውት ክመርፅ ክኽእል ኣለዎ ምክንያቱ ከም ቀደም ኣይኮነን ከም ቀደም ሃዲኑ ክበላዕ ኣይክእልኒ ሂወት ንዕኡ ኣዝዩ ስትራግል እናኾነ ይድመፅእ ስለዚ ወይ እናረኣኻ ሙማትያ ወይ ከዓ ጨካን ውሳነ ምውሳነ ጨካን ውሳነ እስከ ጨካን ውሳነ ሓደ ግዜ ኣብ ሂወት የድልየካ ይበሎ ጨካን ውሳነ ብድሕሪ እንታይ ይገብር መጀመርታ ቦታ ይደሊ ኣበዝዩ ካብቲ ዝሰፈሩ ንላዕሊ ኣኽራናት ዝኾነ ቦታ ኸይዱ ጽሙው ቦታ ኣኻውሕ ዘለዎ ቦታ ኣናድዩ ማይ ጥራይ ዘለዎ መግቢ ዘይብሉ ቦታ የናዲ ብድሕሪኡ ምስከደ ካብቲ ዝገብሮ ሓደ ግዜ ከምኡ ክንከውን የድልየና ኣሜን ኣሜን ስትራግል በፅሓና እንተልዩ ንኣርግ ደለና ኮይኑ ስምዓና ተልዩ በቃ ቀደም ጽቡቕ ናይ ጸሎት ሂወት ነይርኒ በቃ እነፍር ነይረ ብዙሕ ነገር ግለጸለይ ነይሩ ሎሚ ግን ከም ቀደም ኣይኮንኩ እንደለኹ ንብል እንተሊና ዘድልየና ነገር እንድሕራሊ ጨካን ውሳነ ጨካን ውሳነ በቃ ካብቲ ሓሸውየ ወፂኻ በይንኻ ትኾነሉ ቦታ መሪፅካ በይንኻ ትኾነሉ እዋን የድልየካ ኣሎ ታሰብ ጨክን ብድሕሪኡ ኸይዱ እቲ ዝገብሮ ነገር እንተልዩ ነዚ ጸጉሩ ነዚ መንገብገቡ ምሳኻውሕ እናጋጨወ ወጎይታ ርዳእኒ ታጎይታ ሓይለይ ከም ቀደም ኣይኮነን ደሎ ጸጋይ ከም ቀደም ኣይኮነን ደሎ እግዚአብሔር ደኺመ ኣለኹ እግዚአብሔር ሎሚ በዓል ማንቲለ ምሊጠናኒ በዓል ኢራባ ምሊጣትኒ
حزاننا حسبكم كله خاب إيداي عمليتا جاء بهر بجهارد عني حيلي ملسلي أجاي ملسلي أتاقويتا أجاي ملسلي أزي خبيد هوتي مسخاوح كنتيت كاخت أجاجو همزغير كاخت هارمو قليل نجار هيكون بقى قويتا بجها رد أني تاقويتا زمن يامس الله تاقويتا النابلة نزهون تي بقى قم نابلة سقع كل صقر زركف ملا كسع زخون طرحو زخون أتم حواتي هذا جزء كم يدل لنا دلو أبكر مجاء بيرؤي مبال فوسي أبؤي مبال يدلو آمين أوي تبلو له وانك مت الله قد أقول لك أبكر ما بينا هون كتاقوي تارد عني تاقوي دانر عني تاريخ كوينو خي تعرفنا تين أجر ها النابل كابك أجاب زحلي حيلها بني قدم كم زي أنيره ها كندزي تسكي ما خيد نيره كندزي صيرة خيد نيره لو ممكن عيقل سئن الله لو ممكن قلبة سئن الله لو ممكن حيل سئن الله لو ممكن مصمم سئن الله تاقويتها ردا أن بك أسقها بني النابله ملاتك سعد هون صقر زي بالله سعد تعرف حد جيزي حواتي كم أخون كون يدلنا له عرق أنا أبكر ما أملاح كنوتس حواتي نسيت أنا حاججنات خونلو نسيت أنا حيال تخونلو نعلمي حيال تخونلو نأملاح جن عرق أنك أخطر إيو عرق أنك أخطر يتحسب ها أملاح كل زفلت كل زرع أملاح تاقوي تارئيني تفلت أني دخامي تفلت زلنت أقام تفلت أتاقوي تا ها كابسب زحبا هو كابسب زصورك هو ها بقى عاب خوينا دمسل بقى برتو عنا مسل كوستا مالالس هو صادق خوينا استمالالس هو تاقوي تارئيني جابير محرد قبر اللي أتاقوي تا عرقاني يريك الله تاقوي تا صقاي يريك الله تاقوي تا النابل كاتبه خيلو واني دليك هذا الحوي كانوا سنة ها حيلها حدث قلبتك خملس أملاك خبر لك عدل تخين كان أملاك عرق أنكار إيو عرق أنكار إيو عرق أنكار إيو عرق أنكار حبي خاص مع عسكت كيد حواتي يا خلنا أبكر من سبعة كالوت كوينا من مللاس نعم لحقن أيوللو لازم نسرخهم أجيري أو بقى تاقوي تارداني تمالو خمسين يرى كم زعينة هوت نيرني لو مجن زحسكوا بقي رخبل زي كل نفير الحقبة تاخبت صح زي كل حيلي رشاش بلني إذا كم على خوك جاء بير بجي خارد عن النابلة ويبل نويح معلتاتيو نويح معلتات أبقى قال درا هو صح مش تورحي ستر هيك أيكونن نتعفو نتزقود ما عفو خاء نتزقود ما أصفارو خاء مسخاوح خمزنا قبره مريريو بين الله قليل أيكونن بين الله إنها قبره قلنا تعفو قبل حي جمر مسكير ناقاجو سياسك الزهربن كله معرف 40 شعتن نأفيسي كم بلح صف قبره يبلنا واتي كريستنا بزح أب أملاخ زخبر الله متقرمكم نايوشات أز سباتيو عوشات أبزح جيزة أنا حجي كومية بتخكل كنقرأكم كافت أنا لومي أزي زدالي زلوا كل جيزة حسبوا خاسي بقى نا أملاخ سي عرق عن كاميرا بقى ويمب على قدر ما أملاخ ويمب أملاخ زخبر الله نايوشات أنا أبراز نبرو أبينهم كوينهم ويدبليهم كبيت كخون أخلي
ግን ትመስርሕ ንሱ to process ንሱ ለዚ ሎሚ በቃል ኣምላኽ ኣፍካ ክተብልሖ ተደሊኻ ናብ ላዕሊ ደይብ ናብ ኣኻውሕ ደይብ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኣብዚ እዋን እዚ ከዓ እንተርኢናዮ ማይ ጥራይ ድሰቲ ካልኦ ለሓንቲ ሰትኒ ማለት እዚ ከዓ ናይ ጾምን ጸሎትን ህይወት እቲ ኣካላቱ ዘሎ ቶክሲክ ኢንዛይምስ ንብሎ ብምሉእ ናይ ምንጻህ ናይ ምጽራይ መስርሕ ሪኢኹም በቃ ብጾምን ጸሎትን የነጽህ ማለት ይጸሪ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ከምኡ ድማ ብጾምን ጸሎትን ኣብ ቅድሚ ኣምላኽ ክንቀርብ ከለና ብዙሕ መንፈሳዊ ሕማም ዘሕምመና ዘለና ጸገም ይኻባና ዘራገፍ ብዙሕ ቶክሲክ ዝኾነ ባህርያት ካብ ህይወትና ይእለይ በቃ ውይ ክትብል ከለኻ በቃ ብጾምን ጸሎትን ኣብ ቅድሚ ኣምላኽ ቶክሲክ ዝኾነ ነገራት ኮለና ሓደ ግዜ በቃ ወይ ከም ገለ ኢልና በቃ ካብ ቲ ናይ ቃል ኣምላኽ ህይወት ናይ ጸሎት ህይወት ክንወጽእ እንከለና ገለ ዘይከይተረዳእና ዝለግበና ቶክሲክ ዝኾነ ባህርያት ኣሎ እዚ ክረግፍ እንድሕር ኮይኑ ብቃል ኣምላኽ ጌርካ በይንኻ ንርእስኻ ብመስትያት እናርኣኻ በቃ ኣብ ቅድሚ ኣምላኽ ክትቀርብ ከለኻ ሽዑኻ ትጸሪ ሽዑኻ ትነጽህ ኣሜን ኣሜን ብድሕሪኡ ፋይናሊ እንተርኢናዮ እቲ ንስሪ ድሕሪ ብዙሕ መዓልታት ሓድሽ ጸጉሪ ሓድሽ ክንቲት በሊሕ ኣፍ በሊሕ ኣጽፋር ሓድሽ ኣጽፋር ዝተሓደሰ ዝጸረየ ዝነጽሐ ጥዕና ዘለዎ ኣካላት ሒዙ እንታይ ዝገብር ዝነፍር ከማን ከይመስለኩም ብድሕሪኡ ሽዑኡ ካብቲ ዘለዎ ኣብቲ ገምገም ጫፍ ኣኽራን ወፂኡ ጠጠው ይድብል ኮፍ ብል በቃ ሓደ ግዜ በቃ ቅድሚያ ዝረሳዕ ኩልኩም እባ ጥርሑ ምስኮነ እንታይ ይድገብር በቲ ክንቲቱ በቲ ዝበልሐ ክንቲቱ ገይሩ ንኣካላቱ ድገርመኩም ማሳጅ ገብሮ ነቲ መላጥ ዝኾነ ኣካላቱ ወይ ድማ ጥርሑ ዝኾነ ኣካላቱ በቲ ዝበልሐ ኣፉ ገይሩ ስታይ ገብሮ ማሳጅ ክገብሮ ጀመር ብድሕሪኡ ቆርበቱ ዘይት ኸውፅእ ጀመር እቲ ዘይት ሕጂ ንምንታይ ይጠቕመ ኢሎምኹም እቲ ጸጉሩስ ቀልጢፉ ንኽበቁል ይሕግዞ ሪኢኻ ኣብ ቅድሚ ኣምላኽ ጥራሕካ ኮይንካ ክትቀርብ ከለኻ ከምዚ ኢልካ ውይ ክትብል ከለኻ ኣሕዋተይ ዘንፍር ጸጋ ዘንፍር ቅብኣት በቃ መንገብገብ ከም ተውፅእ ዝገብር ቅብኣት ይብ ህይወትካ ድመጽእ በቃ ፍሉይ ሰብ ከም ትኸውን በቃ ከምኡ ዓይነት ጸጋ ኢኻ ትቕበል ሽዑ ብድሕሪኡ ሽዑ ፍቲ ጫፍ ኣኽራን ወፂኡ ሕጂ ሓደ ግዜ በቃ ጸገምና ንሱ በቃ ቁሩብ ጸጋ ብህይወትና ክረአ እንከሎ ብዙሕ ቁሩብ ሓይሊ ብህይወትና ክረአ እንከሎ በቃ ቁሩብ ፍንሕንሕ ክንብል እንከለና በቃ ፈንጠርጠረና ነብዝሕ በቃ ንስሪ ግን ዝተሓደሰ ሓይሊ ዝተሓደሰ ጸጋ ዝተሓደሰ ነገር ኩሉ ነገር ሒዙ ብድሕሪኡ ወፂኡ ፍቲ ጫፍ ኣኽራን በቃ ህዱእ ንፋስ ክመጽእ ይጽበ ኣሜን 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 ሓደ ግዜ ኸም ኢና ንኸም በቃ ቁሩብ ሞቅ ክብለና እንከሎ በቃ ኣይተሓዝን ኢና ንብል ኖ ህድእ ምባል ይደድልየካ ወላ ብድሕሪኡ ህድእ ምባል ሕጂ ከእግዚአብሔር ክወፅእ ዶ ደልየኒ ኢኻ ክዓይዶ ደልየኒ ኢኻ ትዕግስቲ ሽዑውን የድልየካ እዩ ሪኢኻ መምስ በርትዓኻ መምስ ሓየልካ ምውፃእ ኣይኮነን ንኣምላኽ ምጽባይካ ኣሎ ብድሕሪኡ ስለዚ ህዱእ ንፋስ ውዑይ ንፋስ ክሳዕ ድመጽእ እጽበይ ብድሕሪኡ እቲ ውዑይ ንፋስ ምስ መጸ መንገብገቡ ጥራይ ድዘርግሕ እዚ ተርማል ዊንድ ድበሃል ኣለ ሽዑ ንላዕሊ ገጹ ሓፍ ከብሎ እንከሎ እዚኣ እቶም ንእግዚአብሔር ዝጽበዩ ሓይሎም ከም ንስሪ ይሕደስ በኽናፍ ይድይቡ ትብል ቃል ሽዑ እያ ትፍጸም ኣሜን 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 ሽዑ ብድሕሪኡ በቃ ሓይሊ ኢነርጂ ኣየጥፍእኒ በቲ ንፋስ ይድይብ ኣሜን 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 በቲ ንፋስ ይዝበርር ትዝጠፍኦ ትዝኸሰሮ ህይወት ብዕጽፊ ኮይኑ ክምለሰሉ እንከሎ ክበርር እንከሎ ላይፍ እንጆይ ክገብር እንከሎ ናብቲ ዝነበረ ጸጋ ናብቲ ዝነበረ ዓቕሚ ክምለስ እንከሎ ንሪኦ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክልተ ፖይንት ኣለዋን ጠቕሰን ዶ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እጂ ካልእ ንስሪ ካፍቲ ሓደ ባህርያቱ ህቦብላ ንፋስ ክርኢ እንከሎ ወይ ስቶርም ክርኢ እንከሎ ድገርመኩም ካብቲ ስቶርም ይኮነ እንዳሓድም እንታይ ድገብር
ናብኡ ገጽ ዝኸይድ ምክንያቱ ነትሁቦ ብላ ከም እንታይ ድሪኦ እስከ ከም ኦፖርቹኒቲ በሉ ንቻሌንጅስ ከም ኦፖርቹኒቲ ይድሪኦም በቃ ንላዕሊ ክበረሉ ዝኽእል መገዲ ይዝሪዮ ከም ገይሩ ይጥምቶ ካልኦት ዕዋፍ በዓል ጉንጋ በዓል ዛግራ በዓል ገለመለ ሕቡእ እንከሎ ስቶርም በቃ መሕቡእ ኸናድዩ እንከሎ ንሱ ግን ሰዓተይ መጽዩ ግዜይ መጽዩ ዝበረሉ እዋን መጽዩ ሓደ ግዜ ቻሌንጅስ ኣብ ህይወትና ከጋጥም እንከሎ በቃ ቡድሆታት ከጋጥመና እንከሎ በቃ ሃው ክንሃድም ኢና እንደሊ ክንወጽእ ኢና እንደሊ በቃ ኖ ኣታሐወይ ንሱ መሳልል ንላዕል ገጽ ካመደየብ እዩ አሜን አሜን ቻሌንጅ ኸይሰገርካ ዝመጽእ መብራር የለን ዝመጽእ ዓወት የለን ኩሎም ዝተዓወቱ ሰባት ተርእናዮም ብዙሕ ቻሌንጅ ዝሓለፉ ብዙሕ ቡድሆታት ዝሓለፉ ብዙሕ ውረደይብ ዝሓለፉ እዮም ስለዚ ንቻሌንጅስ ንቡድሆ ከም ኦፖርቹኒቲ ረእዮ ከም ሓደ ዕድል በቃ ኣምላኽ ኣብ ህይወትካ ዝግለጸሉ ኣምላኽ ንህይወትካ በቃ ዝሰርሓሉ በቃ ትስራሓሉ በቃ ትበረሉ ብፍሉይ ሓይሊ ብፍሉይ ጸጋ ትወጸሉ ከምኡ ዓይነት ጌርካ ክትጥምት ኣለካ ናይ ኣጠማምታ ሕቶ እዩ ኣሜን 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 ናይ ኣጠማምታ ሕቶ እዩ ሓደ ግዜ ንሕና ጸገምና ሰባት ቻሌንጅ ዝገብሩና ሰባት ኣይንፈቱ ቻሌንጅ ዝገብረና ኩነታት ኣይንፈቱ ቻሌንጅ ዝገብረና ህይወት ኣይንፈቱ ቻሌንጅ ዝገብረና ስራሕ ኣይንፈቱ በቃ ጸገምና ኣብዚ ደሎ ኖ ድገርመኩም ብጣዕሚ ቻሌንጅ ሓደ ግዜ ክንፈቱ ኣለና ወላ ቶም ቻሌንጅ ዝገብሩና ሰባት ንምውጻእና እዮም ንምብላሕና እዮም አሜን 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 ናይ ራእይ እዩ ናይ ጠማምታ እዩ ኩሉ ኣብ ጠማምታ ይደሎ ቻሌንጅ ዝገብረካ ሰብ በታ ሓደ ሸነኽ ኣብ ህይወት ብዙሕ ይጣመቃ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አሜን ኣነ ካብቶም ብዙሕ ደስ ድብለኒ ሓደ ነገር ክነግረኩም ካባይ ንላዕሊ ዓቕሚ ዘለዎም ብቕዓት ዘለዎም ሰባት ኣብ ጎነይ ክህሉ ብጣዕሚ የደሊ እቲ ጸገም እቲ ከምኡ ምድላየይ ካብ ምንታይ እዩ ስለ ዝቐኒ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ቅዱስ ቅንቐኒ አሜን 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 ከምኦም ክኸውን ደሊ በቃ ሪሃ ብድሕሪኡ ከምኦም ክኸውን ትሶም ዝኸፍልዎ ዋጋ ትሶም ዝኸድዎ መገዲ እናርኣኹ ከምኦም ክኸውን ስለ ዝደሊ ንዓይንሶም ንበረኸተ እዮም አሜን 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 ንበረኸተ እዮም ካባኻ ነታሕቲ ዓቕሚ ዘለዎ ካባኻ ትሕት ዝበለ ሰብ ሙሲኻ ድቆስ ሙሲኻ ድቆስ ድሕር ካባኻ ንላዕሊ ዓቕሚ ዘለዎ ኣብ ጎኒ ንድሕር ኣሊኻ ኣብ ጎንኻ ተልዩ ግን በቃ ንዕኡ ክትመስል እናዓርካ ስለ ትኸይድ እናዓበኻ ኢኻ ትኸይድ አሜን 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 እናወጻኻ ኢኻ ትኸይድ ስለዚ ቻሌንጅስ ኣይንጽላ አሜን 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 ካልእ ንስሪ ባዕሉ ዝቆተሎ ተዘይኮይኑ ዝሞተ ኣይበልዕኒ እዚኣ ናይ መወዳእታ እያ እንታይ ማለት እዩ ዝሞተ ይበልዕኒ ሕዋተይ ኣብቲ ዝሞተ ነገር ኣይነብርኒ ኣብቲ ማሊ ትንበር በሎ ኣብቲ ማሊ ትንበር ትማሊ ዝሓለፍካዮ ዝገበርካዮ ሓጢኣት ድዩ ዝነበርካዮ ህይወት ድዩ እንተ ነይሩ እሱ ሓሊፍ እዩ ረሳዕዮ በቃ ረሳዕዮ ሰይጣን ብኡ እናገበረ ክኸሰካ ጠጠው ከብለካ ኣይትፍቀደሉ it is already dead በቃ ኣምላኽ ንሱ ናብ ባሕሪ ምርሳዕ ደርቢዎ እዩ አሜን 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 በቃ ብዙሕ ግዜ ሰይጣን ካብቲ ንኽሕዘና ዝጥቀመሉ መገዲ ናይ ትማሊ ህይወትና እናምፀ ትማሊ ዝነበርናዮ ዝሓለፍናዮ እናምፀ ጠጠው ከብለካ ክፍትኒ ኖ ኩሉ ሓሊፍ እዩ ረሳዕዮ ንሱ እንታይ ዓይነት ህይወት ነይርካ ከመይ ዓይነት ሰብ ነይርካ ብዘየገድስ ኣው ይትንበር ካልእኻ ኣብ ኦል ዲ ኢንፎርሜሽን ኣይትንበር ኣብ ኦል ዲ ኢንፎርሜሽን ኣይትንበር በቃ ኩሉ ግዜ ሓድሽ ነገር ክትረክብና ጻዕርካ ንበር ሓደ ግዜ ወላ ቃል ኣምላኽ እኮ
سبات دد خلص خاخ تبلع ددم زمصل كان مغلاص كتبلع صباح يكون بعل خاق قتيلك امين امين فرش زخونه امين امين قال املاح انبيبك امين برجز لكيو مغلاص حساب كابتم دمهرنا خبغلغلتنا خنوسد قدنتي ነገር ግን ናይ ባዕልኻ ህይወት ባዕልኻ ቀቲልካ ባዕልኻ ተምጾ ምግላጽ እሱይና አኸን ህይወት ካን በረኸት ዝኾነካ አሜን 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 بفولي قويتان عهان بين خاجير دمهركا ها بعلها بقى قتيلك تبلعو امين حدش مغلاص نسين هيوت دخنكا نسين مسغار نسي اوش تخطرف امين تاملها بين خدمهركا امين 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 حفلنا نصلي يسوع قويتان